لو ما عندي أحواتي بحكي زجرم نجاري خرئكم إذا فيديو كساب مود أترى أيوة كتجرم يخم سلام أملا خم جمر تايخون نعفو محواتي أبز سومون زي إنتر يخم بزعب أقل قالي يوناتان أخليلو بزحي زربا لو كن كسوينا خن أسروينا خن كتلوينا يبلو لو أرتوكس وين أب تيك توك يخون أب تفل عليه ميديا بعلا وغاني بعلم تب أب أسات وتيوم مجلس هيبوميم ريقهم ويقهم عبد الحلفة مالاتيو كان كسو إناي بلو انتاي سلا دقا برئي تايل تابل كخاسي متحفنا متحفتنا سلا عم متحفتنا دلو نقر سلا سزارب عب تناتو بيتا خرسان كيلو سلا منتاي ناتنا متحفت قنس إلو يزارب بزي أخصو اللو يونا ثان كنتا إلو عبت متحفت دلو انتاي لا زي قات إلان دلو عم فيديو حجي خندر إنا نتو ما محارين يادي تسمعو دحار كترقوم لكمي أتن فيديو مجمرة خندر إلينا نأكل تدقيق قلين نعين مصر عنين كن من لسينا أتصبيقه بزح بزح زبلو قلوني نيون نحونا قنا قنا عكو ليلو ما عانت متين سلزي سكن أبتن فيديو نخيط نابتن يونا تان تزارب مزعبا تأمر مارا من مزعبا قد لخرصوص دولو أو دولو قود أو تسيو مستزارب هزب مسنكحو أرتودك سوان تلاعيلو مالو حجي مالاتيو كن قتلوكمي ناخمزن كمتو بزح بلولو بزخور نت فيديو مون رأيو كمن لسوكمي إيه تامر مريم اندزينا تامر مريم قص 29 ما قدمنه اندزي منه اما بيتاچن مريم بفطرته كله اندبت مسكنالچنا يبيتا كريستيان لجوج لنانتا لهاطيان مدانيتاچو سلوهنچ اكبروت بكو اغلغلوتام لمي اغلغلات واغون تسطاتچ ساتتراتو بفصوم لبات امنو بات اسوا مدانيتاچو ناتن بسئلوا فيت سجدوا لسئلوا يتسجد كن كقومبت بوتا يطفى سما قرارهم ايتو يي عوض املاكينك يي عوض املاكينك مريم نفسي جيتاينا مدانيتين تاكبروالچ አለች እንጂ በየትኛውም የመጽሐፍ ቅዱሳችን ክፍል የእግዚአብሔር ቃል ማርያምን መድኃኒት ብሎ ሲያስተምር አንመለከትም የእግዚአብሔር ቃል እንደ እግዚአብሔር ቃልነቱ ከዘፍጥረት እስከ ዮሐንስ እርስ በርሱ አይጋጭ የእግዚአብሔር ቃል ዘፍጥረት ላይ የገነባው ራእይ ላይ አይፈርስ ዘዳግም ላይ የተናገረው ማቴዎስ ላይ አይክደው የእግዚአብሔር ቃል በመንፈስ ቅዱስ ምሪት የተጻፈ ስለሆነ አንድ ቦታ እውነት ይሆነ ሌላ ቦታ ውሸት አይሆን አንድ ቦታ ትክክል ይሆነ ሌላ ቦታ ስህተት አይሆን በፈጣሪ ፈንት ፈጣሪ ማምለክ አውት አምላኪነት ነው ገጻያስም ታምረ ማርያም የመቤታችን የማርያም ሐሳብ እንደ አምላክ ሐሳብ ነው እነግራለሁ በፈጣሪ ፈንታ የተፈጠረን ማምለክ አውት አምላኪነት ነው ማርያምን ማምለክ አውት አምላኪነት ነው ገብርኤልን መላእክትን ማምለክ አውት አምላኪነት ነው መርቆሪዮስን ማምለክ አውት አምላኪነት ነው ሮሜ መጽሐፍ ምዕራፍ 1 ቁጥር 25 ለእግዚአብሔር ቃል እንደዚህ ነው የእግዚአብሔርን እውነት በሐሰት ለወጡ በፈጣሪ ፈንታ ፍጡር አመለኩ አገለገሉ የእግዚአብሔርን እውነት በሐሰት ለወጡ በፈጣሪ ፈንታ ፍጡር አመለኩ በፈጣሪ ፈንታ ፍጡር ማምለክ አውት አምላኪነት ሁሉ በርሱ ሆነ የሚለው ቃል ይዛችሁ እርግጠኛ የምትሆኑበት ጉዳይ አንድ ጉዳይ ነው እሱ ፈጣሪ እንጂ ተፈጣሪ አይደለም እሱ ፈጣሪ እንጂ ተፈጣሪ ስላለ ሆነ አምልኮ ዲዘርቭ ያደርጋል እኔ ያልኳችሁ ያለው ነገር ምን መሰላችሁ አንዱ ኢትዮጵያን ጨለማ ውስጥና ድንቁርና ውስጥ ወደ ኋላ ኋላ ቀርነት ላይ የከተተው በፈጣሪ ፈንታ ፍጥሩን ለማምለክ የሚደረግ ጣዖት አምላክነት ነው ይህ ገድለ ተክለ ሃይማኖት ምዕራፍ 54 ቁጥር 23 እንደዚህ ያነባል እነሆ በክፉ ሞት በጠቅማት በሽታ ትሞታለህ እሷንም እንደ ስቅለቴና ካንተ በፊት እንደነበሩ ሰማዕታት ደም እቆጥርልሃለሁ ነገር ግን ለብቻ አይደለም በዚች ገዳም በጠቅማት በሽታ የሚሞቱትን ልጆችንም ቁጥራቸውን ከሰማዕታት ጋር አደርጋለሁ በመንግስተ ሰማያትም ላንተ እሰጣቸዋለሁ አለው ይላል በዚህ ቦታ የተናገረው ቃል ምንድነው ለተክለ ሃይማኖት የተገባለትን ኪዳን ለተክለ ሃይማኖት የተገባለት ኪዳን ደግሞ ምን አይነት አማማት እንደሚሞት ሲሞት በጠቅማት በሽታ እንደሚሞት ይሄንንም ተቅማት ደግሞ እንደ ስቅለቴ ማለት ኢየሱስ በጎልጎታ በቀራንዮ መስቀል ላይ በጭንካር ተቸንክሮ በጦር ተወቅቶ በሾህ አክሊ ተደርጎበት እንደፈሰሰው ልክ እንደዛ ደም ምኑን ተቅማቱን ከዛ ሲቀጥ እንደዚህ ላል ካንተ በፊት እንደነበሩት ሰማዕታት ሌሎቹን ትተን እንደነ ጴጥሮስ ልክ እንደነ ጳውሎስ በድንጋይ ተወግረው እንደሞቱት እንኳን ብላችሁ ብትሉ የሚያነጻጽረው ተቅማቱን አንደኛ ከጎልጎታ በቀራንዮ መስቀል ላይ ከፈሰሰው ከኢየሱስ ደም ጋር ልክ እንደሱ ሁለተኛው ደግሞ እንደ ሰማዕታት ደም እቆጥርልሃለሁ አይለኝና ዝቅብላችሁ ስታነቡት የሆነውን ነገር እናንተ ቀጥላችሁ አንብቡት ይህ በኢትዮጵያ ምድር በወንጌል ላይ የተደረገ ወንጀል ነው በወንጌል ላይ የተደረገ ክህደት ነው ይሄ ክህደት ይሄንን እየተሻሹና እየተሳለሙ ብዙ ሰዎች ወደ ሲኦል ገብተዋል ይሄ በወንጌል ላይ የተደረገ ክህደት ይሄ በወንጌል ላይ የተደረገ አመጻ በቀራንዮ መስቀል ላይ በፈሰሰው በእግዚአብሔር
ነኝ ማሚን በል በእግዚአብሔር ልጅ በክርስቶስ ወንጌል ላይ የተደረገ ክህደት ነው ኦኬ እቲ ቪዲዮ ሪኹሞ ምሽሕዋት ሕጂ ነዚ ስለስ ዛረብ እንታይ ገብሮሎ ክንቀትለ ካይና ክንከሰ ካይና ክንእስረ ካይና ብሎሎ ብመጀመሪያ እንታይ ድብል ነይሮ ቶም ኣምሓርኛ ደይ ትሰምዑ ኣብቲ ኣእምረ ማርያም ዘሎ መጀመርያ ክትርኽ ከሎ እንታይ ይብል ንስእሊ ናይ ማርያም ደይሰገደ ካብቲ ዘሎ ብቁልቁል ኣፉ ይደፋእ ይውደቕ ይብል ኣብቲ ፅሑፍ ኣሎ ድንግል ማርያም መድሓኒትኩም እያ ድብል ከ ኣሎ ኣብቲ ኣእምረ ማርያም ማለት እዩ ሕጂ እዚ ከ ጉቡ ኣይኮነን ንብላሎ ዩናታን የስ ትኽክል መድሓኒ መንዲ የሱስ ክርስቶስ ዘይኮነን እንታይ ኢላ ንፍጡራ ንህብ ኣለና ስለዚ ዮናታን ከዓኒ እንታይ ይብል ኣሎ ሶሪ ሰዓል ሓይ መስለ ዘሎ ኸ መድሓኒ ሓደ ኢየሱስ ክርስቶስ ጥራይ ይብለኩም ኣለው ዮናታን ሓውና ከመይ ጌርካ ንፍጡር መድሓኒ ትብሎ ብምቕፃል ከዓኒ ኣብ ስእሊ ማርያም ደይሰገደስ ይደፋእ ይብል ኣሎ ቀዳማይ ነገር ስእሊ ናይ ማርያም እዩ ድበለኩም መን እዩ እዚ ተራ ሰባት ዝስእሎ ዘሎ ጌጋ እዩ ኣሕዋተይ ስለዚ ኣብቲ ኣእምረ ማርያም ዘሎ ጉድ መጀመርያ ዛሪቡ ቀፂሉ ኣብ ናይ ገድሊ ተክለ ሃይማኖት ዘሎ ጉድ ከዓ ተዛሪቡ ኣብ ናይ ተክለ ሃይማኖት ዘሎ ጉድ መዓት እዩ ዘሎ ኣብ ናይ ተክለ ሃይማኖት ገድሊ ውፃኣትካስ ከም ስቕለተይ ክቆፅረልካያ ኢልዎ የሱስ ክርስቶስ ዝብል ፅሑፍ ኣሎ ናይ ተክለ ሃይማኖት ውፃኣት ብውፃኣት ኢኻ ክትሓምም ክትመውት እቲ ውፃኣትካ ግን ከም ስቕለተይ ክቆፅረልካያ ኢልዎ የሱስ ክርስቶስ ከምኡ ኢልዎ ንተክለ ሃይማኖት እግዚኣብሔር ኣምላኽ ማለት እዩ ከምኡ ድብል ፅሑፍ ኣሎ ብቲ ገድል ተክለ ሃይማኖት ኧረ መዓት ኣሎ ኣብኡ ሞ ካልእ ግዜ ክመፁ ኒርሓ እቲ መፅሓፍቲ እየ ድደለየ ኣለኹ ብትግርኛ ኩሉ ክገዝኦ እየ መፅ በዚ ሓደ ግዜ ክትንትኖ እየ ማለት እዩ ተልይኩምቲ መፅሓፍቲ እውን ክትቡኑ ትኽእል ኢኹም ብዝኾነ እዚ ስለዝተዛረበ ክንከሰካ ኢና ክንእስረካ ኢና ብሎ ኣለው እዛ መወዳእታ ዘመን ብዙሕ ነገር እና ተረእየና ደላ ሓቀኛታትን ሓሰውትን ድግለፁላ ዘለው ዘመን ኣሕዋተይ ሓቀኛታት እናተገለፁ መፁ ኣለው እቶም ናይ ስሕተት መምሃራን ከዓ እናተቐልዑ ይመፁ ኣለው ስለዚ ኦርቶዶክሳውያን ኣሕዋትና መጀመርያ ንዓኹም ክምዕ ድሞ ቀፂላ ከዓ ዮናታን ኣገና ክብል ኦኬ ኦርቶዶክሳውያን ኣሕዋተይ እስከ ህድእ ኢልኩም ሕሰቡ መጀመርያ ዮናታን እንታይ ስለ ድገበረ ኢኹም ክትከስቦ እንታይ ስለ ድገበረ ክንቀትለካ ኢና ትብልዎ ኣለኹም ሓቂ ስለ ዝተዛረበ ንኩላትና እንዲ መፃናት ናይ ፈኸራ ናይ ሞት ኣዋጅ ናይ ሞት ና ኩላትና ኣይኮነ መፅ ናብዞም ሓቂ ንወንጌል ንዛረብ ናይ ፀልማ ስራሕ ነጋልፅኮ ኩሉ ግዜ ዛቻ ፈኸራ ይመፅ እዩ እንታይ ስለ ድገበርና ንስኻትኩም ክድሕኑ ንስኻትኩም ሓቂ ክትፈልጡ ንስኻትኩም ናይ ዘለኣለም ሂወት ክትረኽቡ ክኢና እምበር እንታይ ዶ ንኸስቦ ነገር ኣለናይ ኣሕዋተይ ኖርማል እዩኮ ፕሮቶኮል ካሓሊኻ ስቕኢልካ ምኻድኮ ኖርማል ኩሉ ሰብ ይኽእሎ እዩ ይግበር እዩ ከምኡ ምግባር ኣይጠፋእና ኣሕዋተይ ግን ሲ ንስኻትኩም ሓቂ መታን ክትፈልጡ ደብተራታት ደገምቲ የጋጊኹም ከም ዘለዎ ክትፈልጡ ኢና ሓቂ ነገረኩም ኣለና ስለዚ ዮናታን እንታይ ስለ ድገበረ ኢድ ክሰስ ዘሎ ተልካ ሓቂ ስለ ዝተዛረበ ረአዩ ሓቂ ማዕርክ ንደይ ዋጋ ከም ዝኽፍል ረአዩ በዚ ትሪኢ ኣለኹም ሓቂ ስለ ዝተዛረበ ዮናታን ሓውና ፈኸራታት ብዙሕ መፅእ ኣሎ ቀዳማይ ነገር ከኣንሲ ክንከሰካ ኢና ድብሉ ዘሎ ኦርቶዶክሳውያን ሲ እቲ መፅሓፍ ኣብ ዕዳጋስ ከም ድለየካ ኢ ሸጥ ዘሎ ገድሊ ተክለ ሃይማኖት ወላ ተኣምረ ማርያም ሓቂ ዶ ስለዚ ብጀካ ኦርቶዶክስ ካልእ ሰብ ከየንብቦ ድበሃል ፅሑፍ የለናው ኩሉ ሰብ ከንብቦ እዩ ተሸይጡ ዘሎ ስለዚ ዮናታን ካ ኣንቢቡ ምስ ካል ኣምላኽ ዘፀረር ነገር ምስ ረኸበ ከዓ ንህዝቢ የንቅሓ ኣሎ ኣይተጋገየን ማለት እዩ ግን ኦርቶዶክሳውያን በዚ እንታይ ክትሓስቡ ኣለኩም ማዕርክ ደይ ነዛ መገዲ ክርስቶስ ይፃረርዋ ከም ዘለዉ መምሃራንኩም ረእይዎም ኣሕዋተይ ትርእይዎም ኣለኹም ንሕና ሓንቲ መዓልቲ ክንከሰኩም ኢልናኩም ንፈልጥ እዚ ኩሉ ዘመናት ሙሉእ ኣብቲ ቤተክርስትያን ኩምኮንኩም መናፍቓን ናይ መናፍቓን ጭፈራ ርእይዎ እዚኦም ኣጋንንቲ እዮም ገለገለ ምሽ ትብሉና ኢኹም ወላ እውን ኣብ ሚድያ ምሻ ኣለዉ ከም በዓል ናይ ስሕተት መምህር ስልጣን ካሳሁን መፂኦም ነዛ መገዲ ሓቂ ዝጠውይዋ ደይሽብና ድህቡና ብዙሕ ምሽ ዝዛረቡ ክንከስስ ኢልና ንፈልጥ ርኢና ኣይንፈልጥ ኒኢና ስለምንታይ ንድሕር ኢልኩም ወንጌል ስደት ስለ ዘለዎ ስለ ንፈልጥ ክሳብ ሞት ርእስና ሂብና ስለ ንኸይድ ብዛዕባ ርእስና ኣይንማጎትኒ ኢና ንስኻትኩም ግን ረአዩ ተተንኪፉ ሃይማኖትና ተተንኪፉ እንታእሽሙ ኢልኩም ክንቀትለካ ኢና ክንከሰካ ኢና ኣረ ነውሪ እዩ ቀዳማይ ነገር ክሓተኩም እስከ እንታ ዋይ ሃዋርይ ክቐትለከ ክፈጋእከ ከጥፋእከ የ ድብል ነበረ እስከ ሕሰቡ እስከ ቁርብተይ ናይ ብሓቂ ክርስትያናት እንድሕርኩምኩም ክርስትያን ኮ ከም ዝኽብል ኣይግብኡኒ ክርስትያን የቐተል እምበር ኣይቀትልኒ ሃዋርያት ይቕተሉ ነይሮም ኣብ ዘይቲ ይቕለዉ ነይሮም ኣብ መሬት ከዓ እንታይ እንዳጎተቱ የሳቂቦም ነይሮም ንገሊኦም ካ ቁልቁል ኣፎም ሰቂሎሞም እዚ ኩሉ እናኸዱ ከለዉ ግን ማልና ክነማልስ ኢና ገለገለገለ ኢሎም ድዮም ኣይበሉን ድገብርዎ ኣይፈልጡን እዮሞ ምሕረት ግበረሎም እናበሉ ይኸዱ ነይሮም እስጢፋኖስ ብዳርባ እምኒ እንዳቐተልዎ ከለዉ ንሰማያን ቃዓሪሩ ምስራየ ጎይታ
زجبروا أي فلتر يوم محرات جبروا لهم إلى أربعة نتبي تدا يكونوا كخصومي كأسرومي قلبلو نيرم ليهم هوارات أي بلو نيرم حق أن يسات هوارات سلجزارو سوم أي تابقون نيرم نايلو مو أرتوكس الآن تايد ألم كينوم نتايد أقولهم كن كسوكم هنا كن كسلكم هنا قال صرفي وردة إذا كابيد متسي إلكم سك حسوا نايم حق كرسيان عند حركمكم كم زقت جبروا أي جباكوني نحنا دا أقوم ودين جبركم مش بعال محرات أبز بحال ممهرالو بعال زبنة بحال مشالو تيك إل كتر حدا أطخن توصل السنة بلا نايم أنا فان جود ناي بروسيس سان جود نعمل مش زارو ولو نحنا كن كسوكم إلا كم نفلدين أي نفلدينا بز تلاليو أما قد حق خمسة لنا نحنا بز تفلتو سلسة ما يكلو سب كتسأل أكوميو كلو سب كسادد أكوميو تواهلنا تسددونا تقفعنا كألهم سلازي حسبو أرتودك سوان نوعو نابزا ما قد حق خلوكم دلي نوعو ما عالت مدحان حجيا صباحي كورا دل تدي كورا قل قد لتا تأمر مارام قلن ناقبرو كتفقو خميم زوما مارام قوم تتنقو يوناثان بزا قطع مي طب نايت قرن يعمل مس يوناثان تقل قلو زا فيديو تسميحوما عملا خبارك قتصل له كم زق قتصل بولو بكا انا حد حد قزي نيوناثان ينقفو نيري امنتا يدنا قفو نيري يمسا مس نيرو عب حد حد قزي مالت قلو قل قل ممهران ونكم ودو قبرو كم زي توم قلو تايمانو تكفتو ومقل قل قل مسي زي كون دراما يصرحو برقت هايمانو تات نخبر نخبرو محواتنا يم كاتليك مسلم اورثودوكس احواتنا يم نخبرو قل كساب دي تقاقي يقول تقاقي لهم مبال نوري ايكونا حجي يون نحونا قرب تيقابكم ويتات كمزي تسقيت وتحكس اي نقروم نينيرو قدم حجي كمزي بزوح نير تفيديوتات ما بتاخل لكم كنوحانا ايبر يما سامس عينت كمزي مشالو سلا اورتوروكس واتس سلا زي تزارب كل عامتات كريه هولوخ يحزن يقل قل يلو نابخي كمزي ناتر ناقص مدرخ تزارب قل نير وكا نو اورتوروكس هاب قلنا خوينة كتنكف كل أرتوكس هاي مانو تتنكي فايلة زي تزارب كل جزي حزنن له قال يبل نيرمو أو إيتا تاني أرتي كريتا نير قدم حجينا أفو نير نمن تاي يبل نير نمن تاي نسب حكي حاق نقرو زي لكامبر قال يبل نير anyway حجو كن حاق سلا تزارب له أقنع كبلو ما تقل له أبتي أقنع دبال أقنع عبلي أنا حوقم أبتي جيجا دبال جيجا نبل مالتي أنا خابتي دو مكارو خا مخارو نحواتي كما خومي سابي مولو أيكم كن مالتي متان كنا مهارلون حد حدا متان كنا صحة حالي كم زعينة ما نبدأ قرب بمبر أنا لعليكم فلات كوينة ويد ما بتصدق أي قبل اللي ده قال ما نسيكونن كم أقوم دخام زلنا بزح أحواتي سدزي مخرقمون دقفكم يدلينيو بزخونة كابيونا تان انتي تحقق سكاتلكمني حقي بفقر سلسة زعربة ورحنت أي واردو من أي قاشة شو من ورحنت حقي بفقر يسويهم إزي وانجيل بحالاتهم سبات انتي أقوم ترينا لكم وقال قال سبختي بتعمل الجاجل لنا أرتوكس قاتلي كريستياناتهم كم يجير كون جيل تسب كلهم يبلغ خاوة كم بعد الباسر تشري ولدي شيم وين جيل يسبهم يبلغ خاوة أنت خوين اللي يسبهم أنت خوين اللي يسبهم كابت إذا أملا خوات يوم نيم كار نجارد قبل له نايت أبو تاجل قلوت أبو لي كيران دوي له خلو أقاريت خلو نايت أبو تاجل قلوت قبل له سألن مثل نايت قبل راتها له سألن مثل نقبل له فتحت نزمو تسب قبله بزح كاب كلام لا خوات أي من اللي ما ده قبل له يوسف له إذا قال لسا تأمرا مارام قلقا نسب يتفعل له نمن تايته لكم عينو ناتسا سقل يسوس كرسوس كي قبر نكرسوس ترح سب كي وكال أب كرسوس ترح كي دقف نافطوران سب كتسقع قبر له ما انتو قصة محرن ما انتو قصة نابلة تي ناي كرسوس يسوس كرسوس أمالا دنت سب قديفو أبكال يتسأل الملل اللي بلله سلازي تقا قيل لكم تابل كام نزي امسي كامي غير كانوري أوتر تيكير تتنقو حد حد أقلقلتي أرتوك سواءك حق وصلكم لكم ده يكون الدراما أي تسرحوا بحق إله لكم للخواتي نسب حق أنا غيرك خا خاب سلمات وصحواتي تمساسي الكاسب كفتو كلك نو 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 سبع سمان يكون أن برحواتي أبزام الدرة تايل أخوين نايكم تاكوين نادا تاكوين ناسب كن حق وصل لنا نسرح هوارا باولوس كم زيلو أنا سب كحق وصل لي تزر اللي نيره بارا آخر الصوص هاي مخون كنيلو بتزواري بارا آخر الصوص كتكون تخون كاتر ديهم واقع يخف لي مالتي سب كي تسأل عنه سب كيف تون دبحلي لنا حق إيه خات الزارب نحققهم بفقري سلازي كالوتون نسعبو كم زناي وناسان حق نزارب حق يخلق زي واقع تخفلع حجي تخلق لنيا ريفايفان حجي دمت رأيوه كما يعني غاني قوي يوناثان نتني هاي مانوت منفس عن غاني قوي حقي تزاريب سلام انتاي مدرنا أبس المات عتيدو اللو قوس كلنا ندخلنا تندمت عنا اللو عبدون قرنا ننبرد لنا نفت آري قريفنا نفوت وران كنا من لخم الجمرنا أبناء الأعلى فتارس نجر
ناي فطورات نجر مسوسخنا هنا إذا خرطت نبلدنا بسأل ما دلنا دم كورنا دلنا أي بلالو حق يس أنا ونسمع معلي هو هذا يسوس كرسوس عم مسكن موي تلكس نص مدحن خلو نغالي مدحن تبل هو ناي سبوت سات ناي تخلى هاي وانو سات سلك كم ناي سقلت ناي يسوس كرسوس قط صار كم يجرو أتوم صبات أنت هاي تقولوا لهم هدي ديت بلو متحف كورس جنت لكم ديت بلو حواتي أورتوك سواء أنا سلدي فتوكم كل زين عقب متي أورتوكس تجاجي لكم دبلكم بزح جي قتاتي بزح له كن كسك أنا خاش راشة جي نوري نوري أي جبرني كريستيان يقتل يهرم دابر تعملي صغير أي كسسني يس بوانجي المغنيات معلتي أوريات يقتلوا إسر يرب سيتنا تنا فلق سلازي إذا أبت أمر ما رام دلو أبقر لتا دلو قد كيك على أطراي دلو هزوي حارق واتس ألو نسب حاكي حارادو تو يس نحنا قد نتستسق ليسوس كرسوس نسب بخلنا يلوم هاوارات هاوارات ني يسوس كرسوس يم نسب كون يروم قبر هاوارات كل سكن ببو من من يم نسب كون دلو ني يسوس كرسوس كابا يدي متس أونجيل لألو زحجي نسب على الله أورتوكس ناي قر لنا كستورو ناي قلت أمرات النابلو كابا يسوس كرسوس يوتس خمالو واتو سبات نقول تراح كيتو كلو نعود تراح كيت نبرو نسمو تراح كيت جننو سيد عند جورر اللو تكتيكو أنا فتوى نتصل عن تحقق نجرك نسيد عن أمسك اللي سعره يسوس كرسوس ده أمبر فتوران أي سعرون سلازي إديابلوس كل جزء سمنا يسوس كرسوس كت سوى عزيز اللي حواته نطحو تاسم سات مصاب سلام انتي يسوس كرسوس يسوس يسوس تبزح تكون كسب يتسألك منافق بلكا حصاوي بلكا أجان انت بلكا سلام انتي نسيتان ديابل نسيتان يسوس يسير ومبر فتوران أي سعرون سيتان كل جزء نسنا يسم يسوس كرسوس نايكال أوت سم تدريب خط صوع دللي نمنتاي بينو سم يسوس لعلك بلاي دليل نتاريخ مو أمني أورتوك صحوات نحجي أجان انت خط صخلو بسم مريم بلو بسم جبريل بسم أورائل واي متحف كرسكم فقيد لالي أي فقده أجان انت بسم يسوس كرسوس أوت سينا تمايلا ماركوس عساشوليش خيركم بو بسمي أجان انت خط صيام تمزع أمني دبل سلازي نقحو أورتودوكس هواي نقحو حجي حدا حدا مؤمناتكو أب أورتودوكسكو نقحيو مالو نقحيو تطفقونا اللغم تأمرا واتات قرلتات إننا نقركم كاب كرسوس فليغمنا كاب وانجل فليغمنا ناولو توم يسمع اللو أبوتاتنا أورتودوكسكو يس تحاك توتسألا من ألا بعد دي سماعكم قال لغتكونو سلادخلو زا فيديو رئيني خماسكة تمارسو تأمرا ماريا زا سماع تأمريها لإجزتنا ماريا وهو يكونه كم قربان تأمر مريم سمعين عبدوس انت خيدس كم قربان يسقو صارو اللي بلع شيلا هاي ما نتناقن زي بلع سقايا وإساتي دميها الوحي وزلالم مسناي كرستوس تمرتي تسعر على الخوانة عبك حده زي التمسلتة عبتا مسحاف تأمر مريم أجيوه بيتا كنة تقرأي بون لزيا حزاو لهم فقودة بيتا كرسيان تنقل تأمر مريم زي سمعه زبل هزب مبر وانجيل كريستوس زي سمعه زبل هزب سمع حي فلت كاب وانجيل كريستوس متنس إلنا اوكي سمعه ما مش زم سواي كاب يسوس كريستوس كاب وانجيل كريستوس تنس إلنا يبلغكم الله نمن يمد نقفور لو زما بوتلكم لتم مهارا ناقششتيو يا بيتا كرسيان كيركا قئس سبق بيتا كرسيان كيركا تأمر مارام درساني ميكيلي نببلكا وانجيل كن وحد ترحي مهروخا سلازا عيت فلت انش عسخا ورح أنت سب حتى تكمل أيتم اللسن بزحت أورتوك سواء مش نام مسلم أتولو أنت يوم كنا بتلك فلت أتصل ديلا أي مهارون يم نيرم مغنياته ما نفعن كم نفعن تتم قطرة قبل يمدو علو بعد سلطان مع الكسار تغك اللي جوا وانجيل تتزمروا من هزبهم نام مسلم أي كرو نيرم أي مخرو نيرم سلزي أورتوك سواء بيت كريسيان يسوس كريستوس أملاه كم دخونة قويتها كم دخونة أي تفلتني أي بلن يسوس داغم كم نملس اي فلتونيم اي بلن ببزح نغركو مسانا دمسا سلم نغر قالو اب منتا الى الخات نقفوم تلكم نغن حواتي متصحفتات اب غلتات امرا مرام دولو صحف مس وانجيل يصرس لزونه انا بزي اد نقفوم بك يا قص سال هاي مس لزلوخي تعابي سلقو دمصي كم زي لبع غوبو خينا خات غزارب كنو قر كاي بلكم حواتي اوكي حواتي شعرنا حسابكم تصرف الله وداوي تملق تدحلفهم على تي سلزن ذاك قبل دلي أرتوك سواء نعنا بيسوس كرسوس عملتو كله نتوم آمن تحواتك نيش تيم خروس قبل لكم دلي
زوم سب كفتوكم يلكم نجيز يا ويزن عشم كترخو يلكم نخلو تهاي ما نوتات كتحقو سيلكم دراما تصرحو آمنتي بجاهم تملسو نسب حق إيو حرا لوتو حق تزارو بك حدا عين سوورسي ناخد مجدي قدقاد نتحرا لاب كدميتو انتاي تقبرو كايتكم توتسو حق إيو نمن تايا تقدر كياتو كوميو أبنا يوانجير لقركا نزحامي مسب نستشجر سب أبت سلمات نزملا لسب حق اختنا قرر لك هذا أمر هاي ما نوتهم نخبر لهم نقدفهم كوم أو أي تبلو كوم يتبلو أخبرهم هاي ما نوتهم أخبر لهم أي تتعرف لهم أي تتعرف لهم حق أنت زارب بقى الجواب غيرك وانجيل بفقري ما نتي أبزا ما ودات هذا من ديابلوس حنت تبى أنت يلون تاي أرثوذكس كاتري كوكو كريسيان يشمهم سلزي كريسيان كأه يدحن برايت أفنيو لازم نزيهم وانجيل هاي جبوني مو وانجيل المسلمين ترى يدقبا دبلو عمل تقامات يمنع له أنا مزيهم أب حسابه ما يسمع معني نمن تاين دحر لكمني ولا لآخر السياني بحالو شمو منبر كابت إزاز أملاق وطائي ناتو من اللي مماري قبرو سلزلو بكا أتي متحف قرس أيدليوني أي تقبرو زوال نقر يقبرو سلزلو ناقد نيخا تقاقي لهم كتولة مدلك هاي ما نطب نحنا نخبرو اللو منع كيف قاششنا خيط عرفنا قد حق بفقر خمسة بغينا والتي سلازي يوناتان تقلق لن يوان جيل حيزو تسيئ له اب فيسبوك وزحطة له بعال تناغر اونو تدبال ايرمياس تزتاو بك تقلق لن يوان جيل لسوكو امنا خباركم كوم ايتم سبات وان جيل انتاي نحاد حدنا بحادة قد اتعاطينا هاليلويا قويتا وارخكا ناتبال لا تتسبابي خنا نحاد حدنا ناتموا موقنا خن كيدي قويتا تقوعينا ايكونا كيدو وان جيل لفترة كل السباقو يبلكا اندقنا دماء بيتروسكم يبل نتام علت نتام تصات يسوع كرسوس وانجيل عندنا نجركم أكلة طفوع يسوع كم تصات دليلنا نحنا وانجيل كنا مسكرا لنا حواتي كان فرحي بلنا سلازي حق يوناتان نمدر حبشة سبيشال إن إثيوبيا إيرترا ندحري دمل سنة دلو جوداي إزيو نبدون كورونا نبقلن دتونا دلو نايفت أرس راح قريفنا نايفت أوران سلنا وري أمنا أملاخ نجر نايفت أوران أمتينا سلنا وسخ بزي إنا خانتاي دحري تمرسنا دلنا لازم زعما مودا تزمن كان كل هذا غير نتقل عدلا حسوتنا تفلت خدلو حقنيات من مهران كان نتجلص يخدلو لازم مملات يخون لكم اورثودوكس وان عملتو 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 حتى تخونكم هذا بعل دفتر زرا يعقوب زبال زنبر حج زموته بعل سوقيم زم مزحتو حوس واس متصحف صحيفو مودلو ددنا غرولو اجي انت يخون كتقبل لكم صون كتنقحو عليكم لحساب تصد بلا ابت متصحف يمصلكم ترغم دايبلو متصحفتي عبد حلفر يخو ما يخو سلطان بعلو يقال عنير نتنا يا غان انت مصحفته مالتي اغان انتو مصحفي زي اقاصلو دربي وو بلاكو مشيرو يسخكل الله ابوكو دقيفنا هنا السلطان منتاي حق سلس زاربه وا اتو مصحف قدس تراي اخولي اربعه نتي صلوات كمي غيركا كم تصلي مصحف قدس يمهركا منجس السماي كمي غيركا تاتكم دلكا مصحف قدس يمهركا قدوس مصحف نسو تراي اخولي كان اوت مصحفته تاع دريبهم دهوهم دلو سلامتا يمسيلكم حواتي كانت تخكلنيا تمرتي كتوطو سيطان نمصحف قدوس يدصارو مرخا لمصحفتا يصاروني مصحف قدوس حق تفلتنا بهيوت غولنا كبر حكا دخل بزح قالات سلازلو ديابلوس نعختن ببو ايدلي كاني استوعلو مصحف قدوس كتم بخلهم دقاس داي يمصاكم وي كان زخون حساب داي يمصاكم وي زخون تخاس يمصاكم حقي اندي نمنتاي حق غي تفلتو متحف كتم بو متحف قدوس كتم بو لهم يهكيكم يسلتوكم وي دما سبات نصيم يرو بشخو بقى يتعانق فيكم سيطان سلامتاي متحف قدوس كتم بو مجمركم مدهانيت كترخو بيكم كتفوس يهم حق كتفلطو ياكم سلازي ديابلوس تصارركم قال افيكشن ذا نورمال متحف كتم بو لها 4 ساعات ولا تنبيب كان داي دخمك 3 ساعات امي كان داي دخمك كوعشو ترو خلها اي سلتو كان دراما خطر يخو لهم منم دقاساي متصاكم دس يليكم تريو انجي نا غبركم متحف قدوس كيتن ببوغن معت وغ متصاكم حقي اندي لمن تايتلكم حق خيتفلطوا شيطان واغاكم الله سلازي نزه نغر زقايونات انا قاليعو اب غدلتا دلو غيغا غيغايو متحف قدوس اوخولي بلاكم نيرو مملات قلنا لكم اورثودوكس انا حاتاي تا حق سلاز نغرناكم اي تخريو نحنا نزينا تصوعنا حق خنغرينا مالتيو كريستيانات امنتخا حق نزارب اين مسامس سب كفتو نايلا نزنا غيزياوي حلافنا اي زنا شم دلينا كسين غبر كمزي هايمانوت هايمانوت صوتا نغدفو كوما عينت امنتي يبزخو سلازلو يابن موداتا زمن كوما عينت يبزخلو بزعبا زو غداي دحن كان فيديو كان غزي خسرحي نايلو ما انت فيديو كن ابزو ودي لهو شير غبرو كريستيان يقتل نبر اي قتلني كريستيان سدت يمصو نبر اي سددني بقى اتوم لا كريستوس كوينوم كنبرو زدليو
كلهم تاي بتصدق إنك دسنان كنا بروز دليو سدد كم تصامي يو لك أتوم نكر صوص نام سلو كنا بروز دليو بتصدق إن بقدر دسنان كسدد يومي بلا نام تصحف كلس أنت تقصي أب كومنت كوفا بقول لهم حواتي ما تنكم ببوه كسدد يومي لك والله سدد لمن يمت صلوا بزمور ده هزمة بعلقهم رأيوا أرتدوك ساحتي بعلقهم رأيوا سدد لمن يمت صلوا بزمور ده هزمة سلاخر صوص مني دسدد دلو نحنا دينا ولا سنصهم نحنا أسوع لندو ندحر بزعوا يسوس كرسوس كن زارم سمت أنا عتا منافقان عتا جل عتا درباي ما عت مرجم ترفي كم أعملهم كم تسيم حجون سلام انتاي سدتي مت أنا له حق سدس زارنا عينكم كفوت حواتي أب حق أني ما جد دينا دلنا بلو هوارات كتن كفو كله هوارات سدت كم تسوم كله انت أم دو جبرنيرو كيدهم يخصو يترعوا جل جل ديم أي كونن ناب أملاخ يم دترعنيرو ناب أملاخ يتسلينيرو إخزيابير أملاخ تبعتن دهابنا إخزيابير أملاخ حيلهابنا إلهم منفس كهبنا نابولي أم تصلي نيرم بير نابوليس كيدو ما يترعون نيرم يهارمون علىه يسادون علىه قل قل أيبلون نيرم هوارد آمين إلهم يقبلون نيرم نت سدت نت مكرة أرتدك سوين بيت خسيان دعتي لأخوكم نايب حق كريسيان إن تبلو تخوكم نايب حق إن هوارد ما قدي إن حزان قتل سيلكم أنت هيدا حجي كن كسسينا كن قتلينا كن زخم قبرنا تبلو لهم هواردكم قبر نيرم أي قبر نيرم أي قبر نيرم هوارد نبى على تقل هاي مانو ديم سوكن يرو وناس نخ رصوص جبرها وارد كده كم ببو نحنا جن نتسسقلة أقرن تسكون ببل نحنا نتسسقلة يسوس كرسوس نسبب خلنا هيلو هوارد هوارد نفت قرانا يسببكم هوارد ني يسوس كرسوس يمر سوكن يرو كابي اللي مات أون جل قال له حجي أو أرتوكس سوين نفت قران مسبخ نفت قران سجلت معه إخزي أبي رام لخت قرأ أول لقمة أرتوكس سوير أنا حق خنا جروكم يتسألون ولا حق خنا جروكم نخزي أبي رام لخت قرأ أول لقمة سجدت نفطر تهبو مزمور نفطر تهبو تقبل نجدت الناقبركم نفطران بناي جل من الشمت تقول نو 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 زخول جي جاي نعم لخت قن قوة اللهم بك بس ما يتقلي يا تبع هلا بس ما يزخون أنا قرت تقليكم كجبر لكم إدبا بسم قصة بسم قصة أي تبع هلا كابون جل وصايت خد اللهم نجزي عم لخت تقن قوة اللهم عم لخ بخبره زمان صايفتني أنا كأن عم لخ إدبا نخلقوت الناس سجدكم نخلقوت مزمور نهابكم نجزابير أملاك تقن قوة تبدلوا لكم أرتدك صوير بك دلائكم بلوم أنا تحق خنقركم سجدتنا أملاكي مزمور أملاكي كبرنا أملاكي كله نحدا أملاك طايد ببع بك زيها وحد وحواتي حق زيها كده فوز على ميمس مغاس قال لك العبا يأيد كترقوا يأيد فتك همزي كتحقوا سليلة كتفوتوني إلى النات أرتدكوس كم زي آخر متقلي لهم دراما رسارح مزحت كوم يقبر يعني كم يلا كم زبال يلا نسب حق خاطر هو حق أنا جيرك حرات وصور هوارا بقولس جيجا غير خلا جيجا بالنيرو تعود هتكم لكم مصر أيوم تاجيرو عتم سبات تيجي تقول لكم يلا تيجي تفلت أم لخلكم أحد جختم لكم يميركم نعبا لكم نجركم يلا وانجيل نجريرو لك وانجيل زيو بقى بتر وانجيل يلا وانجيل حق خاطر سر يلا تان كم يجيرو أم بسه أدني قيو هل كده اللي دراما هذا هو هيمانة حجوس اللي كانت هكذا الدراما مسرح نقدر فوق الجهم وا تخونكم هذا حواتنا عبد الله مدركون نور ما نجزي من النبر أملاخ كرينا عين ولينا نأملاخ كنا حجوس زين قوي نزخنا خير وحلف مودي لكم أملاخ واركم سلام.